السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. كي صبحتو دايرين؟ مال هاد المرة جات صبحت قبل ما ندير مقدمة ديجا بدات طيب بالشوية عليك يا صاحبتي، بالشوية عليك، خليني نجي معاك. بولغ انا هذا اليوم الصباح درت واحد البسكوي شباب، sincèrement شباب، praliné. Donc voilà, alors faites la recette, غادي ندير لكم de toute façon les ingrédients bien détaillés. كاين 3 œufs, كاين un pot de yaourt nature, كاين un pot de sucre, وحده تاع فاني، ونخلطوهم. ومن بعد كاين un demi pot de lait نخلطو bien sûr، ونديرو un pot d'huile بشويه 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 بشويه، هيك شعرها مش عاد تفك. اللي ما شافش يشوف. دونك فوالا راهي ديري بشويه مسكينه مخلوقه تعرف بها هادي، دونك لحقت عليها، حسبتني غتهرب عليا، ما تهربش عليا. الوغ دوكو فوالا خلطنا لي زو، خلطنا السكر، لا فاني، لو بو دو ياورت ناتور، لو دومي بو دو لي، ومن بعد زدنا لو بو دو دويل. دونك في لو ميم بو تاع ياورت اون ميزور تو سا. الوغ راني درت ان زاز دو سيترون، فوالا واحد، حنا فهمنا بلي واحد et un demi jus de citron. L'autre demi de la pomme et les poires qui sont là-bas. J'ai mis une pomme et une poire pour décorer le four, vous allez voir. Donc j'ai mis le demi jus de citron et le zeste de citron, d'accord. Après il y a 4 pots et demi de farine, pot de yaourt, hein, toujours 4 pots et demi. دخلت فيه 4 بو اي دومي، ما تنساوش مليحه قرصه تاع ملح. تخلطوا ديروا 2 بو، تخلطوا، بعد تزيدي لي 2 بو وديروا تخلطوا تاني، وكي تكملوا بال دومي بو اللي بقى ديروا فيه لا لوفور وديروا لو دومي بو اللي بقى. بون انا درت لا لوفور في وسطهم، سي با غراف، سي كيف كيف. درت 2 بو دو فارين، ان ساشي دو لوفور، وزدت 2 بو de farine, خلط، ومزع à la fin كملت un demi pot de farine. En tout et pour tout il y a 4 pots et demi. حق شفت البخانيه تما، هذاك هو، هذاك راني درته في لاباط وزدت جي ديكوري avec, vous allez voir. Donc là راني ندير في le 4e pot، حركت bien. Bon, après il n'y a rien à rajouter. Voilà, هذا c'est c'est الجلمه. غادي نديرو لو دومي بو اللي بقى، فوالا فوالا اي سي بون. كملت الفرينه، هي تهنى. ونزيد هذا فوالا في لو دومي بو اللي بقى درت ان غران بو دو برالين، 2 بو دو برالين، وزدت واحد شويه على فان، مقنعتنيش، زدت واحد مغرف تاع الماكله. انا قلت لك انا شويه جينيروز في لي انغريديون تاوعي، نبغي نزيد نقص كيما في هاد لا روسيت. نورمالمون سي 1 بو اي دمي دو سكر، اي كوم البراليني لي سكري ديجا قلعت داك النص، درت غير 1 بو دو سكر، فوالا. دوك نزيد شويه، ما تخافوش، دوك نزيد واحد مغرفه تاع البرالين. اي توجور il faut rajouter diminuer، تي عينيك يا ميزانك، tu vois. فوالا قلت لكم، فوالا غير مغرفه، فوالا هذا ما كان، زعما يليق تزيد، زعما هذا ما كان. Donc voilà. Alors après راني درت هذا لو مول، دهنتو bien comme il faut. ديروا لا فارين في الوسط في لو فون، باسكو انا ما درتش على خاطر ديك البخالين، ما هي كون ما درتيش البخالين هذا المول ما يلصقش، تيفال وجديد، ما زعما يا با دو سوسي. مي كوم سي البخالين ماشي لصق اتونسيون، سي جوست كاين لي بخالين واحد 2 3 لصقوا في الفون تاع المول. دونك انا جو كونساي دو ماتر ان بو دو فارين. هذه حاجه مليحه كيما قلت لكم. يا دي بتي زيرور، je peux les rattraper à la fin. C'est pas des erreurs, hein, mais un conseil, voilà. Là, j'aurais mis la prochaine fois, on va dire de la farine. Je saupoudre un peu de farine vers le fond du moule. الحقيقة جا شباب، نقولكم الصح والله العظيم جا شباب. Vous allez voir déjà rien que le visuel est très beau. Donc voilà, c'est bon, c'est دف.
Maintenant, je vais décorer le fokani. Vous allez voir, c'est très joli. هذا المول في هذا تخلي فيها une poire et une pomme, c'est tout. نقيتهم bien sûr ودرت فيهم le jus تاع un demi citron comme toujours باش ما يكحالوش et en même temps pour l'arôme تاع les fruits. Voilà. Donc السدف ندير حبه تاع وحده تاع تفاحه وحده تاع البوار mais bon c'est pas grave parce que غادي يطيب ما غاديش يبانو c'est juste voilà c'est je remplis bien le moule partout. وني دايره في اللي هي واحد بتي بو دوك نديره لكم فيه ان ساشي دو سكر فانيي وواحد واحد اون كويير سوب دو كانيل راني موجداته مخلطاته نديروه باغ دوسو. وراني موجده اوسي ان سكر تاع لي جين تاع لي بريوش لو سكر بريوشي هذاك الكبير العريض هذاك اللي يديروه في لي بريوش تاني جوست بور ديكوري باسكو من بعد كي يخرج ما ندير له والو نايا ديجا الي اسرع حدايا واحد الريحه يا خواتاتي ما نقول لكمش خوتي بيان سور هكا من الشجره. تحياتي لي زوميام عندنا باري رياض بيبو دي فوا طون طون يجي كوم توجور مرحبا بيه et les hommes que j'ai oublié peut-être de temps en temps les jours مرحبا بهم. Donc غادي واحد une petite poignée vraiment une petite poignée de praline هكا par dessus voilà. وزدت هذا هو اللي قلت لكم فيه السكر فانيي والقرفه كيما هكا. Il est prêt à rentrer dans le four après. Voilà. Ah, voilà, السكر. صح لو بور قصدي صح c'est très bien. والسكر هذا اللي قلت لكم عليه فوالا هذا اللي نديره في لي بريوش. اي هكا سوبودريك الحبيبات. سي تو. بركاك. صاي بزاف عليك. فوالا. شباب كمان. دوك غندخلها في الكوشه. Le temps, ما نحسبش le temps. أنا كي يكون bien doré, en tout cas 3 quarts d'heure, toujours نديرو بالخدمي باسكو دو فوا ندير خدمي كل مازال ما طابش نخليه حتى كي يطيب غاية. Donc voilà, il est comme ça et hop, il va devenir comme ça. Mais par contre, pas en quelques secondes, hein. Il est passé, je pense, plus de 3 quarts d'heure au four. Surveillez. Moi, sincèrement, je ne peux pas vous dire exactement parce que كل واحد عنده le four, كان يبيع chaleur tournante, كان ما عندها chaleur. Donc voilà, essayez de vérifier de temps en temps, mais au moins comptez 3 quarts d'heure. Voilà, donc il est très bien, bien doré, extérieur, intérieur, taïeb. J'aime sincèrement, j'ai choueb, bzef. Voilà, je vous ai coupé un morceau. Après, min hatteta fait le moule. Il n'y a rien à décorer après. Je l'ai pas du tout décoré. خليه يبرد bien par contre باش تقصوه باش تقلعوهم le moule parce qu'il يطلق هذاك البرالين تاعه. Donc voilà, je vous le mets maintenant parce que des fois vous voulez le faire pour le goûter pour les enfants ou pour les adultes. Sur ce, je vous laisse. دمتم في رعاية الله وحفظه والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.